قدم قدم پہ یعنی قدم پہ خدا پہ بندے حسینی بھائی مانگو میں سیدہ امیر مسلم کی جوڑی کا سکتا میری بات بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولی جبدا صلوات بلند آواز نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری بلند صلوات صلواتاں پانچ سات ہی پڑھا سکنا ہکا چ پڑھو جڑی میرے تئیں پڑھاوے اونچی صلوات سارے ذاکر تو اتنے ناراض ہیں جڑے نال نہ بولے سو وہ ناراض ہے میں تو اتنے نہیں ہوں ایڈی گرمی صبح دی شروع ہے مجلس تو آن دا کام میں سننا تو داد دے منا سارے اسے امید تے پڑھنا دن مومن سن داد دے سن سارا حصہ بن وی سی میں داد نہ دے ہو تو سن لو گلوں سے کھینچ کے اتار نے خراب کی بو آتری پھول گل کٹھے کر کے انہوں دی خوشبو کٹ کے شیشیاں بند کر کے پچھلی رات گلیاں چٹر دن مسجد در اڈیاں در متن لوگ خوشبو خریدن آتری دا گزر ایک دکان تو ہویا بند دکان دے بوتے اگے کوئی فقیر کہیں اپنی خوشبو وچ مست آئی آتری یالی مدد نہ بلایا جلے او لگ گیا تے پچھو اس آتری نو فقیر بولی دیتی گلوں سے کھینچ کے اتار نے خراب کی بو کہاں علی کا پسینہ کہاں گلاب کی بو میں او نداد نہیں ادا بجڑی فرنٹ سیٹ تو لبے تے پچھلیاں تو نہ لبے اے کوئی میں نہیں سڈ کے بہائے جیڑا میں سالے آیا ہوں بندہ اٹھی کھلو ہے جتنا سادی حسین دائتے آئے ہو سارے ہیں کانے پہ پڑھتا ہوں گلوں سے تو علی لوڑ لے مان جی لکیوں تیری آواز کوئی نہ سنے ایک رکا لکھ کے مولا علی دنادہ مسلط دو رکعت حدیعہ پڑھ کے زمین کھول کے خط زمین اچ دبا کے زمین تھپ تھپا کے آنکھ دے تراب میرا پیغام ابو تراب تک پہنچا ملے کا سوال کر دیو
چلے علی نو مان لے ان قبر آسان ہو جے مڑ چھوڑ دے میں قدوں نہ ہی تو مننا جڑے تیرے ہے نا محشر دے میدان وچ یا علی آ کے ٹکٹ منگنی پوی اس لئی مان لے جن ٹکٹ مل ونے مڑ مکر ونے اچھا جی ٹکٹ مل ونے تے پلے سلاد ولایت علی تو بغیر نہ لگ پیا سکدو اے مڑ مان ونے باب جنتی نام علی تو بغیر نہ کھلے آخر کئے منزل تا غیرت ماندی بان گئی سن بس فضائل بھائی اتنا ہی سب ڈیر نعرے مرا کوئی نام بری لینی نارے نال وقت نہیں لگتے رومن نال وقت لگتا جی پوڑی تے آدھی ہے نہ تیرے قصیدے سنن آدھی ہے نہ تیرے نعرے سنن آدھی ہے انتظار کرے دی کون آئی جڑا پھوکا مار کے پیا رونا ایک لگتا کچھ نہ ہی بتائیے جی پیا رونا روند 1400 سال بعد پہ آئی ماشاءاللہ علی دیوار جنت دے بوے تے رک وئی سی باکسی جنہ دٹھائی نائی تے اچھا پوکا مار کے رو دے آن حسین جتنے تائیں نام میں نے اندر نہ وئی سی بڑے عزتدار ہیں جنہوں کا معاشرے بطول استقبال کرنا ذاکر پتا کہڑی دلیری تو مومن جھنک لینا میں تو ڈرنا مت وہ ہنجو کی انتظار بیٹھی کرے دی میں جھنکا تے رو نہ سکے اندر بہ کے آخے جا جی جھنکنا یا تو کیوں آئے دل دی تسکین نال رو لیا کرنا اس نے شکر کیتا کر انہاں دی دربار وچ رونا کر جڑی مجبوری تو رو نہ سکدا کدی سنی بھی انڈیا چ کئی شیعہ دے جلوس تے کئی بمب مارے ہوئے گولی چلی ہوئے کیوں نہیں چلتی ہو ہندو ضرور ہیں مگر حسین دا حیا کرے دے پچھلے دور دے لگوان جتھے سبیل ہوئے آپ کو ہندو لائی کھلو یا تو مسلمان پوچھ دیا نا کافر تو کیوں لائیے وعدہ تو پوچھ سکنا کیوں جو تم ساڈا مہمان مارے مجلس پوری فرمائش کی مجلس کوئی اپنے طرف جملہ ہی نہیں آخنا مرد رو بھی پوچھتی ہے کیوں رونا ہے کسی کے غریب ہو گیا آج رات چاند چڑھنا ہے محرم کا میرے کرموں میں دس نیاس پچھو دے سے بیوی آتی ہے تو عجب غریب کوئی نہیں ہوئی میں آدھی تیرا 9 سال کا پتر ویچ دیا محرم گزار لیں جا پھر پتر واپس خرید لیں بیبی تیر ویک کے آدھے مسلمان حسین دی مجلس کرا تے اللہ کے پتر منگتے ہیں مجلس کے بدلے ہندو ہو تو پتر ویجے نہیں آدھی انہوں نے سارے فرق کے وہ حسین دے لگ دے تو روسے تو میں پڑھ سکتا نہیں تو میں نہیں آنے
کچھ نہیں ملتے یار، مطلب نواب تیار کیتے بازار جا بیٹھے صبح آیا دیگے ہو گئے پتر نہیں وکیا لکیر مار گیا پتہ لگ گیا کافر دا پتر آئی تیرے دین تے لگتا ہی نہیں بجے دا تھا اپنے بدام تے خواہش آئی میں سنیا بدول راضی ہو دیے جڑا حسین رو گئے اتنی دے میرے دار دہاڑے گزر بنے نکا پوشا دے جے سفر تے کریا دے گزر بنے نا پتری بچ بنی آدھا مشورہ نہ دے جے لکان ویچنا ہے نا اس تو لپ دی نا میاں یہ لیا تیری مرضی دی گھر لے جو سمجھ آلے اگر سن کے نہیں روندہ لگے سن دے نو سے حسین مال قبول نہیں کرے اس دھوکا بنے بابا وفا کر سب گھوڑا ٹر گیا بازار جائے سب سے لے کے گھر آ گیا نیادہ پکڑ لگ گیا ماتمی آ گئے نوہ پہ کھینچ نیادہ پہ چلتی ہیں نماز مک گئی رات ڈلن لگی ہر کوئی گھر ٹر گیا ویڑے جاوے تو بیوی روندی بیٹھے بولی بھی دیا دے جی پوتری ایڈا پیارا پتر نہیں روی حسین دی قسمت حسین دی قسمت نی ہوا رتوکا ہپ کھٹ گیا ہے جڑا بھج بھج کے مومنا نو کھانے پوچھتا ہے پانی پوچھتا ہے روی وہ نصیب نو بیٹھیا پتا کئی مدے آیا ہے وہ رومن دے سن منسی پتر تو تیرا ول ہے ماتم کر پتر ہاتھ نہ پہ رو نہیں سن تو سہی کی کرا میری عبادت بنا دیتی نہیں منگا میری ماں کو پوچھے اس ویڑے چ بہ کے آخیا حسین تیری قسمت ہاں ماں دی میں آخیا پتہ کیڑی دنیا چ گھوڑا دوڑا ہی پہ اچانک لکھا پت زور دیتا چھکیاں جو اس لیا ہے ہائے غربت سردار کی ہو جائے فرمایا تیری ماں ویڑے چ آخیا حسین تیری قسمت حسین دی جنت جو ماتم کر کے بتولا دی حسین تیرے ماتمی پہ کٹ دے سوار میں واپس لے بوے تے لہا کے میں والا جے پیو تیرا ماتم کرے نا تو وا کر رو نہیں او پوچھے تو آیا کہ میں اس کو پوچھے بابا جی نے بھیجیا یا وہ نہ جان تے جی وہ آکھے میں نہیں جاندا تے میں تنو آکھ چھوڑی جندا علم لا لئی نا او پیا دائی اسا نہیں جاندے جڑے سانو رو میں نہ بت پتراں نو رو میں
time.